коррупция дар тамоми сохтори мо ҳамчун фарҳанг дар фарҳанги мо нишастааст. барои он ки ба ин кор муваффақ шавем, барои инро берун кардан аз андешаи мардум бояд ки ба фарҳанг ин чизро ворид кунем ки яъне ин коррупция ин ғайриқонунӣ аст. Я думаю, что чтобы бороться с коррупцией, изначально нужно самих же органов эти привести в порядок. То есть все начинается, как мы знаем, с головы. Если голова будет в порядке, так я думаю, и хвост тоже, наверное, скорее всего. Мне кажется, единственный способ, это, наверное, сами же вот это каждый орган коррупции, которые борются с коррупцией же. Нужно, наверное, сначала надзор над ними сделать, а потом уже в дальнейшем остальные органы. یک نظام سخت نبودن هم تاثیر میرسونه مثلا در ساحه مالیه و در دیگر ساحه‌ها، یعنی نظارت سخت دولتی نیست و برای این پیشگیری کردن باید یک برنامه گسترده دولتی باید باشه مبارزه با همین چی میگن کورپسیا. با فکر من در خون همون آدم‌ها همین کار درآمد است و به کارگیری عادت کردن. اساساً همین از نقطه نظری همین مسئله رشوه ستانی نظر اندازیم، مسئله که امروز در جامعه ما قرار دارد این پیش از همه سطح پست زندگی مردم است. پیش از همه باید همین مفهوماتی که کدام پروکراتوری و انا چی میگه مبارزه با کورپسیا معاشهای همه بازیافت کنند. برای هم کورپسیا همونجا سر میشه. باید معاشهای همه رو زیاد کرده شود. با فکر من کارمندان مسئولی همین کورپسیا کاری خودش را جدی اجرا نمیکنه. سبب همین که یا دیگه از اینکه پدرش که میکنه دیگه کار نه. اگه همین ریشه کام کنه هیچ مال نمیشه. ما از دل جون کار کنیم که هیچ مال این کارو نمیشه. میگو کنیم میقفت دیگه جورش میاد جیغ میزد همین که با پگه پیدایشش هست همین. یا نادرست می. هر نفری که همین کار رشوه ستانی میکنن و یا یگان سرابان دارن که و یا این سرابان هست که اینو نترسیده خودت باور کنه پیشتر با ترسیده رشوه میگیرن. خود مردم باشد نترسیده نه حرفیده همین خیلی روی راست رشوه ستانی میکنن. آره همین سلامت باش.